5 کلو گھدے سے۔ سامݨے چیک کرو، ڈبے سامݨے ڈبے۔ بھلا بھجویندے ہیں فیصل موڑ تے یا کوئی گاڑی تے رکھوا کے ملتان ویسے۔ السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہے وے؟ طبیعت سے ٹھیک ہے؟ الحمدللہ میں ٹھیک ہاں۔ میں امید کرینداں میرے سارے دوست ٹھیک ہوسن، خیر خیریت نال ہوسن۔ دوستو، تساں یوٹیوب چینل تے پئے عبداللہ ڈیرے وال، اڄ دا ولاگ شروع کریندے پئے ہیں۔ اساں اتھاں ماحول تہاکوں ݙکھلیندے ہیں۔ دوست ہیں، انہاں دے کٹھے ویندے پئے ہیں کم کار کرݨ۔ تہاکوں وی ٹورا ݙکھلیندے ہیں کتھاں ویندے پئے ہیں۔ اور سارے عبداللہ ڈیرے وال چینل کوں سبسکرائب کرو اور سپورٹ کرو عبداللہ ڈیرے وال چینل کوں۔ اڄ دا ولاگ ٻہوں مزیدار ہوسی، تہاکوں ولاگ ݙکھلویندے ہیں، دوستیں کوں ٹورا لویندے ہیں۔ اساں اس وقت نکلدے پئے ہیں گھروں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے شاہ صاحب؟ ٹھیک ہے، طبیعت ہے ٹھیک ہے؟ خیر ہے الحمدللہ۔ خالد خان کیا حال ہے؟ السلام علیکم۔ آنے پر قیمت کی واپسی یا تبدیلی۔ صحیح آہدا ٻیٹھے۔ نشئی سچ آہدا ٻیٹھے۔ اچھا توں اچھا، اے ݙیکھ۔ مجبوری کولوں ٻیٹھے۔ اے ݙیکھ۔ کتنی پڑھے ہوئے توں؟ میں 10 پڑھے۔ 10۔ اچھا۔ گوشت، دوا، شانو قادر سپل بجلی والا۔ جعلی گوشت، دوا صحیح کائنا گھن ݙتا نے۔ 18,000 قرضے، 18,000 زکوٰۃ تے ڈاکٹر۔ ہاں، علاج کرویندا پیا میں جمالی ہوٹل والے کولوں، کیا تھئے؟ جعلی پاݨی، جعلی کپ، جعلی رس، جعلی بسکوٹ کھوائس، ول جعلی کپ پلوائس، جعلی پیالہ پلوائس، جعلی چاول کھوائس، جعلی روٹی، جعلی چیڑے، جعلی ڈھوڈے، آلا، جعلی کپ پلوائس، مہینہ۔ مہینہ۔ کجھ نہیں، فرق ہے، فرق ہے۔ میں تاں برباد کر۔ میں تاں برباد کر۔ ویو کرو، سپورٹ کرو، فالو کرو، آکھ۔ عبداللہ ڈیرے وال کوں سبسکرائب کرو۔ وہ کیا ہوں؟ آکھ تاں عبداللہ ڈیرے وال۔ عبداللہ ڈیرے وال۔ کوں سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ ہاں۔ اللہ حافظ، آکھ چا۔ اللہ حافظ۔ ہاں۔ اللہ حافظ۔ ویورز، اساں لوشن گھدے۔ لپٹن 50 روپے دے۔ 50۔ اے گھدے سے 370 روپے دا۔ 500 ݙتے سے، بقایا واپسی گھن گھدے سے سامݨے تہاݙے۔ لوشن چنڳا ہے، میں یوز کیتا ہمیں۔ مینوں ایندا ڈیٹ پئے تھیا۔ نواں مال ہے دا، پراݨا مال نہیں ہے۔ نواں مال ہے نا، نواں مال ہے دا۔ اے پراݨا مال توں ساکوں لٹی رکھدے ہر ویلے۔ جلوں دا۔ ویورز، اساں نکتے ویندے ہݨ، بھائی جان میرے نال ہے، عباس خان، کریانہ سٹور والا۔ اساں ولا تھوڑی دیر ہی دیں تہاکوں ماحول ݙکھلیندے تے واپسی اساں عباس بھائی کوں چھوڑے سولا۔ ویورز، ٹینکی کھلیندے پئے، پٹرول پمپ تے کھڑے، پٹرول پویندے۔ فل کرویندے۔ ہاں۔ کتنی دا؟ نکال کھول۔ کتھوں؟ جلبانی والے کوں؟ اینوں پوا دے توں آپ۔ فائنلی ویور، اساں پٹرول پوا گھدے، اساں ہݨ ڄلدے پئے اڳوں تے۔ پارک سفاری کم ہے عباس خان تے میݙا۔ او خیر نال کم وی تھی ڳیا الحمدللہ۔ ساکوں علی پور توں سارے دوست انہیں فون کیتے کہ 5 کلو چاول۔ میں انہیں کوں کال کر گھناں ویور، چاول گھن کے ولا انہیں کوں پچھدے کیڑھی شے پٹھوں۔ السلام علیکم۔ ہاں عبداللہ بھائی۔ کیا حال ہے بھائی، ٹھیک ہے وے؟ کرم، کرم، رب کا احسان گودا۔ گودا ہݨ کیویں تیرے چاول پٹھوں، او کیڑھی چیز دے پٹھوں؟ کہیں ایک پیک کرا دے نا کہ پیٹی۔ ٹھیک، ٹھیک، 5 کلو ہوئے۔ ٹھیک، اوکے، اوکے۔ یار، اساں چاول گھندے پئے ہیں اتھوں ڈاٹ پل کولوں۔ ولا پٹھیندے نانگ شاہ چوک والے اڈے تے ݙیندے، ولا پہنچ ویسی۔ پلاؤ چاول۔ او گوشت والے دوست آہدے، میرا دل آہدے میرے واسطے پٹھ۔ ٹھیک ہے ویور، پٹھیندے پئے۔ اے ڈاٹ والی پل ہے وے۔ بالکل ڈاٹ والی پل دے نال اے چاول والا ٻیٹھے سامݨے۔ ایندے بڑے چاول اچھے ہوندے ویورز۔ او سے پیار سے پیار۔ پنج۔ ٹھیک، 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 ٹھیک ہے۔ ویورز، گاہک فون کیتی پئے، چاول جو کہ دیر تک آ، زیادہ پئے، تھوڑی دیر تک آ ویسی۔ ویورز، 5 کلو کیتے تھے۔ ڈبے سامݨے، ڈبے۔ بھلا بھجویندے ہیں فیصل موور تے یا کوئی گاڑی تے رکھوا کے ملتان ویسے۔ ولا ملتان اساں فائنلی چاول رکھ ݙتے نے اڈے تے۔ اے ولا اتھوں بھائی جان نانگ شاہ چوک توں چا گھنسی۔ ویورز، تساں سارے تمام ویڈیوز ݙیکھ چکے ہوسو، امید کریساں تساں کوں میری ویڈیو پسند آئے ہوسن۔ کوشش کریندے ہیں کہ اپݨے ویوریں دی خاطر چنڳی چنڳی ویڈیو بݨاؤں۔ انشاءاللہ نال دے نال کوشش کریسوں تہاکوں راضی کرݨ دے خاطر۔ دوستو، سارے یوٹیوب چینل عبداللہ ڈیروال کوں سبسکرائب کرݨ نہ بھلائے، اور جیڑھے دوست نے حالی تک سارے چینل کوں سبسکرائب نہیں کیتا، او جلدی جلدی کرن سارے چینل کوں سبسکرائب، تاکہ ہر آوݨ ویڈیو ہر دوست تک، تہاݙے تک پہنچ سکے۔